إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الكلام كلام الله تعالى وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد أما بعد معاشر المسلمين والمسلمات تحدثنا في الجمعة الماضية عن قصص للأنبياء الغرض من قص هذه الأحداث وهذه الحكايات أو إن شئت قل هذه العبر التي نستخلصها من قصص الأنبياء التي بثها الله سبحانه وتعالى في كتابه لتكون عبرة للناس إلى قيام الساعة. On a déjà raconté les histoires des prophètes qu'Allah subhanahu wa ta'ala a mis en valeur et en évidence dans ce livre. Il a donné une grande partie dans ce livre saint, le Coran, aux histoires des prophètes alayhimus salatu wassalam. وقلنا حكينا قصة أيوب عليه الصلاة والسلام الذي ابتلي في بدنه وابتلي في ماله وابتلي في أهله وقصينا حكاية يونس عليه الصلاة والسلام الذي ابتلاه الله سبحانه وتعالى ابتلاء عظيما حيث أنه لما استعجل أمر الله سبحانه وتعالى في قومه وأنه أراد لهم الهداية لما أبوا عنه وأبوا عليه فخرج مغاضبا لهم وتوعدهم بحصول العذاب لهم بعد 3 أيام لكن الله سبحانه وتعالى أراد أن يفهم وأن يعلم الناس بأن الذي يقرر عذاب الناس أو يقرر العفو عنهم الذي يرحمهم والذي يغضب عليهم هو الله سبحانه وتعالى. À travers les histoires qu'on a racontées, l'histoire d'Ayoub, il était tenté dans sa santé, dans son argent, dans sa famille proche. Yunus alayhi salatu wassalam, pareil, mais la tentation et l'examen étaient un peu différents. Pourquoi? Parce que Allah subhanahu wa ta'ala, il voulait nous passer un message très fort, c'est que même si Yunus il voulait que sa communauté, son peuple embrasse l'islam, embrasse ce qu'Allah subhanahu wa ta'ala leur a demandé de faire, et ils ont refusé, et lui il était en colère contre eux, et en même temps il est sorti avant qu'Allah subhanahu wa ta'ala lui donne la permission pour quitter son peuple, quitter son village. Allah subhanahu wa ta'ala il voulait nous passer un message, c'est que celui qui peut ramener les gens vers la religion, ramener les gens vers le droit chemin, qui peut envelopper les gens avec sa miséricorde, il n'y a que Allah subhanahu wa ta'ala, même les prophètes ils ne peuvent pas le faire. قال الله سبحانه وتعالى إنك لا تهدي من أحببت
ولكن الله يهدي من يشاء وهو أعلم بالمهتدين. Allah subhanahu wa ta'ala qui guide qui le veut. Allah subhanahu wa ta'ala a fait une exception. Quand le peuple de Yunus a demandé le repentir, a demandé le pardon, Allah subhanahu wa ta'ala il a accepté le pardon, de repentir, il les a pardonnés. C'est une exception. Un peuple, il était censé être châtié, Allah subhanahu wa ta'ala il les a pardonnés pour nous montrer comment les portes de la miséricorde d'Allah subhanahu wa ta'ala est très basse. فبين الله سبحانه وتعالى ساعة الرحمة ديالو. ثم نبينا عليه الصلاة والسلام اللي اجتمعت فيه جميع الخصال الحميدة ما تفرق في سائر الأنبياء اجتمع في نبينا عليه الصلاة والسلام. là les qualités que tu peux trouver dispersées dans tous les prophètes, ils sont regroupés dans une personne qui rassemble tous les biens et tous les bons modèles. فالنبي عليه الصلاة والسلام جمع بين كل هذا. فلما شاف النبي صلى الله عليه وسلم في القرآن وسمع القصص الأنبياء وشاف بأن نوح دعا على قومه، هود دعا على قومه، صالح دعا على قومه، لوط دعا على قومه، Moussa دعا على قومه. شاف la majeure partie des prophètes quand ils ont plus ils voient que là il n'y a pas d'issue avec leur peuple, ils font valoir la dernière carte, c'est que ces gens-là doivent voir le châtiment d'ici-bas. لما هاد الناس استعجلوا العذاب تيقولوا قال فعقروا الناقة وعتوا عن أمر وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من الصادقين. Ils ont demandé d'être châtiés sur terre. قالوا له وإلا كنتي بصح كتقول الهضره هذا وجيب لنا دابا يلا نزل علينا جيب لنا بغينا العذاب دابا. فقالوا بغيتوا العذاب؟ قالوا ماذا هو ريح فيها عذاب أليم. قال هذا ما استعجلتم به. ريح فيها c'est ça ce que vous demandez. Vous précipitez le châtiment, vous le voulez maintenant. Voilà. لكن نبينا عليه الصلاة والسلام وهو قلت الذي اجتمعت فيه هذه المكارم وهذه الأخلاق وهذه المحامد، فنظر إلى الأنبياء فاختار إلى choisi la route, le chemin de Ibrahim alayhi salatu wassalam. Il a choisi le chemin de Isa alayhi salatu wassalam. Ces deux, ils n'ont pas précipité le châtiment pour leur peuple. Ils n'ont pas demandé à Allah subhanahu wa ta'ala qu'il châtie ces peuples, leur peuple. فلكن مع ذاك لو شوا النبي صلى الله عليه وسلم اختار هاد الناس، اختار الانبياء ابراهيم وعيسى، اختارهم قال هادو هما القدوات ديالي في هاد لو شوا. بمعنى واش نعزل الاختيار، نعذب القوم ديالي ولا ما نعذبهمش، فاختار هاد الانبياء. لكن راه دائما يستفد من الانبياء الاخرين. Il profite toujours tout ce qui est bon chez les autres prophètes. ماشي تيقول انا عزلت ابراهيم غادي نبقى كنشوف غير ابراهيم ما نشوف حتى شي واحد، لا كيشوف ابراهيم ومع ذلك كيشوف الانبياء الاخرين. فلذلك لما النبي عليه الصلاه والسلام قال للصحابه لا تفضلوني على يونس بن متى. قال لهم عندكم vous croyez que moi je suis meilleur que Yunus parce que lui il a quitté son peuple. Lui il a fait le maximum, il est resté pendant combien de temps en train de prêcher la religion à ces gens-là, combien il a patienté, et en plus de ça la récompense c'est qu'Allah subhanahu wa ta'ala il a envoyé Yunus alayhi salam à une communauté beaucoup plus large
دون يعني يونس الفيفي يعني كان هو عايش في واحد لا كوميونيتي فيها 2000 ولا 3000 فالله سبحانه وتعالى lui a donné une énorme récompense, c'est que il a envoyé à 100 000 personnes et plus. وحنا كنعرفوا لما النبي ولا الرسول كيصيفطوا الله لواحد الناس كثار كنعرفوا بان النبي عنده لا كاباسيتي بور كونفانكر سي جون. فلذلك سيدنا موسى صيفطوا الله سبحانه وتعالى باش ينجي بني اسرائيل، عيسى صيفطوا باش ينجي باش يعلم بني اسرائيل داك الشيء اللي ما عندهمش كامل في التوراه. لكن النبي صلى الله عليه وسلم c'est le seul qui était envoyé pour l'humanité. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. Au début, on a du mal à comprendre comment une personne qui parlait l'arabe dans un endroit exclu de la planète, illettré, que des ignorants, des bédouins, ils vont être le modèle du monde entier, ils vont influencer avec leur religion le monde entier. فكان sur le plan logique et rationnel c'est impossible. عقلا لا يمكن أن الناس ممكن يوصلوا للعالم كامل، ولكن الله سبحانه وتعالى قال له وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. وقال النبي صلى الله عليه وسلم أوتيت 5 لم يؤتهن أحد من الأنبياء، من ضمنهم وكان الرسول يبعث إلى قومه خاصة وبعثت إلى الناس كافة. C'était le prophète, on l'envoyait pour une communauté, pour un village, pour un peuple. Chaque prophète, on l'envoie juste pour une communauté. Là, le prophète, il avait une exception, c'est qu'il était envoyé pour l'humanité entière. Et là, le Nabi alayhi salatu wassalam, il a choisi le ma استعصى عليه قومه ولم يستجيبوا له. وتعرفوا في مكة يعني il était persécuté à la Mecque. Il a essayé de chercher une autre terre qui peut ouvrir les portes pour ça, son message. فمشى للطائف، مشى لواحد المدينة سميتها الطائف، c'est la deuxième grande ville à côté de la Mecque. مشى عند الموليها، مشى عند الأسياد زعما les notables dans cette société, dans cette cité. فقال العبد بن كلال والأسياد نتاعهم قال لهم voilà je suis un prophète et j'aurais aimé avoir un soutien et vous aurez le paradis et vous allez être écouté par tout le monde, et cette religion elle va être embrassée par des millions de gens, et même si vous me voyez en ce moment seul avec 2 ou 3 personnes, allez-y, essayez de me suivre, essayez d'être avec la vérité, essayez d'être. فقالوا له شي تخربق السي محمد بوحدك. فالقوم يضحكوا عليه. واحد قال له ما قال الله غير انت يصيفطو. الله سبحانه وتعالى n'a pas trouvé d'autres personnes que toi زعما. ما لقى حتى شي واحد زعما. قال له انت دابا اللي صيفطك الله سبحانه وتعالى ولا صيفطك وانت ما عندك لا قوه، ما عندك aucune force, ni l'argent, ça veut dire ni pouvoir exécutif, ni pouvoir économique. Comment tu peux? C'est pas grave, vous ne voulez pas embrasser cette religion. C'est une demande compréhensible. Vous voulez pas ça? C'est comme si je ne suis pas venu vous voir. C'est bon. فقالوا له هذيك هي اللي ما تدخلكش. بل أكثر من هذا. أغروا به السفهاء. Ils ont demandé aux enfants, aux jeunes, aux fous de prendre les cailloux et de le lapider. Et d'aller derrière lui et de lui donner des coups
de bâtons, de coups, où lancer les pierres sur la tête du prophète sallam, ou زيد بن أمية جوج مساكن وبقاو دابا عليهم بالحجر وبالضرب وكيفلقوه وضربوه لرجليه دماو القدمين ديالو المهم ما خلاوهما هربانين ساكن هربانين. طيب فالنبي صلى الله عليه وسلم quand il s'est sauvé en rentrant vers la Mecque. Et Allah subhanahu wa ta'ala voyait l'image, la scène, son messager. Celui qui va sortir les gens de l'enfer vers le paradis. واحد جاي باش يهز الناس من النار يدخلوا الجنة. واحد جاي باش يفيق الناس يقول لهم ودي الحياة اللي كتعيشوها راه هي واحد لو غيب راكم تتحلموا. إنما غادي تفيقوا نهار غادي تموت وتوقف قدام الله تنزل القبر ديالك أسمى ولا تبقى تغيبي. جاء باش يقول لهم راه الدنيا زائلة وأن الحياة كتحل عينيك تتسد عينيك تتحل تلقى راسك عندك 70 80 90 عام وبالتالي كتشوف بأن لقاء الله سبحانه وتعالى هو حقيقة. فبالتالي كيقول لهم وجدوا وتهيئوا لقاء الله سبحانه وتعالى ووجدوا ذاك السفر عندكم واحد le voyage qui est très très long. Il faut mettre le maximum de ravitaillement parce que vous devez manger, vous devez boire parce que c'est un voyage. C'est un سفر لله سبحانه وتعالى. هذا السفر يمكن يقبض عام عامين 100 عام 1000 عام مليون عام 2 ملايين. فلا بد خصك ما تاكل وما تشرب. فبالتالي لا بد تهبط معك الزاد، لا بد تدي معك شي حاجه ما تاكل. الزاد هو صلاتك، الزاد هو قرآنك، الزاد هو سبحان الله وبحمده سبحان الله العظيم. هذا هو الزاد اللي غادي تلقى ما تاكل. ما بقى دولار، ما بقى درهم، ما بقى اورو، ما بقاش كلشي كاين. فلذلك هذا هو النبي صلى الله عليه وسلم هذا هو اللي قال لهم وجاي باش ينجيهم من النار هو قبضهم من لا سانتور من الحجاز ديالهم. قبض الناس كيشبه لنا النبي صلى الله عليه وسلم ذاك الحرص ديالو على ان الانسان ما يمشيش لجهنم. هو قبضو كما كيقبض واحد فينا شي واحد اللي باغي يدابز مع شي واحد اخر وانت قبضو من لا سانتور ديالو ما مخليش يمشي يدابز مع داك الشيء مع داك السيد. فكيقول النبي صلى الله عليه وسلم إني آخذ بحجزكم عن النار. أنا قابضكم ما باغيش نرخيكم تمشي جهنم وإنكم تتفلتون. رخي مني تيحيدوا له يدو رخي مني. Tu as donné un conseil à quelqu'un, ça t'a donné un conseil. Mais un conseil, vous leur dites, si tu rentres dans la mosquée le jour du vendredi, tu ne dois pas parler, tu ne dois pas hausser la voix, tu ne dois pas dire salam alaikum à quelqu'un qui est à côté. Tu dis quoi? C'est le din, c'est quoi cette religion? ندخل ما نقول السلام، هيا ما يدخل ما تقول السلام ما تهضرش ما تتكلمش، ماكش الحق. Pas le droit. Si tu veux ne pas avoir des récompenses pour cette Jumu'ah, tu parles si tu veux. Ok, c'est pas normal. Quelqu'un qui sait quand il hausse la voix, où il dit Assalamu alaikum, ou là il dit bonjour, ou là, il n'a plus de Jumu'ah. فهذا كتقول له انت اجي راه لا ريكومبونس tu vas la perdre. تقول الخير مني الخير. كاين تخرب. نقول لي خلينا سيدي ما بغيتش انا الاجر اللي يجي من عندك ما عندي ما ندير به. فالنبي صلى الله عليه وسلم قال إني آخذ بحجزكم من النار. قابضك بحال هكا وإنكم تتفلتون. خلينا سيدي وإنكم تتفلتون وتتهافتون تهافت الفرش. تعرفوا les papillons quand ils voient un feu qu'est-ce qu'ils font? Ils se jettent à l'intérieur. واش هما عارفين بأنه c'est un feu? Non. ولكن quand est-ce qu'ils vont savoir que c'est un feu? Le moment où ils sont dedans. Malheureusement, il y a des gens qui sont comme ça. Les maladies فلذلك النبي صلى الله عليه وسلم en rentrant avec tous ces malheurs, avec tous ces angoisses, avec tout ce refus, la religion d'Allah et le bien que le Nabi sallallahu alayhi wa sallam portait pour ces gens
جون-là هذا الخير اللي جاب لهم النبي صلى الله عليه وسلم وهذا الايمان اللي يبغي ينجيهم من نار جهنم، بغي ينجيه ويدخلوا الجنه. نار جهنم بغي يجروا من النار ويدخلوا الجنه. ثم كيقولوا له سير تمشي تفلى على شي وحده اخرى. فجاء الملك لونج est venu قال له هذوك يسحبون بانك انت t'as pas un soutien, t'as pas quelqu'un qui va être derrière toi. Yalla, voilà, il y a avec moi l'ange qui s'occupe des montagnes. هو معايا ملك الجبال. ودابا كاين 2 montagnes autour de Mecca. ها واحد هنا على اليمين وواحد على اليسار. Tu lui donnes la permission, il les fait détruire sur les têtes de ces gens-là, les têtes dures comme des pierres, نهرسوهم des pierres. تما اللي تجيو جهنم حلين بعينيهم محلولين. النبي صلى الله عليه وسلم il n'a pas accepté. هذا هو اللي قلت لكم قبيله لو شوا du prophète صلى الله عليه وسلم. قال له لا, ça c'est un choix très facile. On va les exterminer, ils vont être en enfer, mais c'est pas ça le but. Le but c'est que résister avec ces gens, contre ces gens, et malgré qu'ils ne connaissent pas leur intérêt concernant le delà, ils ne peuvent pas faire un bon choix concernant le delà. Je veux qu'Allah subhanahu wa ta'ala sorte de la progéniture de ces gens-là des gens qui vont unifier Allah subhanahu wa ta'ala. أنا واخا ما بغاوش يآمنوا هاد الناس, واخا ما بغاوش يتبعوني هاد الناس, ولكن أنا بغيت ربي يخرج واحد الوليدات من الصلب ديالهم, هما اللي غادي يحملوا الدين, وهما اللي غادي يصليو, وهما اللي غيعمروا المساجد, ماشي هما يجيو وليدات. انا بغينا داك الوليدات غادي يجيبهم الله سبحانه وتعالى هما يدخلوا الجامع, رغم ان الاب ديالو ما كيصليش, سون بير يفي با لا بريير, امو ما كتصليش, ما عمرو ما شاف شي واحد كيصلي, ومع ذلك هو غادي هذا الدعاء النبي صلى الله عليه وسلم قال ما بغيتش انا هذوك الاباء, انا بغيت ذاك الولاد, لان الولد الاب ملي كيشوف ولده تيصلي وما تيصليش, هذه راه اكبر كراك يمكن ياخذها الانسان في حياته. الا كان عنده ان بو دو اكبر كراك هي انت واحد الولد عمرك ما بغيتي يصلي, وهو كيجي واحد النهار يدخل الجامع ويصلي, il reconnaît la religion en dehors de sa famille. نسأل الله سبحانه وتعالى أن يفعله مثلا استغفره إنه كان غفارا. سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. لذلك لما يعني خلصنا هذا الدرس من أن النبي صلى الله عليه وسلم اختار طريق الأصعب, وهي إصلاح الناس. C'est de réformer les gens, c'est de prendre le risque de guider les gens et de rentrer en confrontation directe avec leurs passions et leurs désirs pour les changer de vrai. Fakhtar, il a choisi ce chemin, c'est très très dur, c'est le chemin le plus dur. Mais pourquoi on ne fait pas la naissance du prophète sallallahu alayhi wa sallam? Parce que sa naissance, ce n'est pas une naissance exceptionnelle, c'est pas comme la naissance de Jésus. C'est quelque chose d'exceptionnel. En fait ça, ils peuvent fêter ça. Sa naissance, c'est le moment où il a reçu cette religion et le moment où il a réussi à l'appliquer
Et l'application de la religion, c'est la grande fête de cette religion. يعني لما النبي صلى الله عليه وسلم نجح أنه يهدي الناس ويدخلهم للدين مع أن رأسهم قاصحين وما كيتفاهموش وما كيسمعوش واستطاع يقبضهم ويلينهم ويردهم تيبغيو هذا الدين وتيموتوا عليه وتيبغيوه هو. كانت هي لا غروند فيت. فا شاك ايتاب من لا في دو بروسيس سي اون فيت. اي مرحله دخل فيها النبي صلى الله عليه وسلم للاصلاح كانت عيد للاسلام. كل مره اشاك مومون il gagne la bataille. ولكن la bataille la plus dure هي de réformer, de guider les gens. فلذلك en comparant النبي صلى الله عليه وسلم avec إبراهيم عليه الصلاة والسلام. احنا عرفنا بأن إبراهيم sa communauté il adorait les statues كانوا كيعبدوا الأصنام. بقى تيقولوا حقا الأصنام كذا ما تيهضروش ما تيتكلموش ils ne parlent pas, ils ne réagissent pas, ils n'entendent pas, pourquoi vous adorez des statues. عيان يهضر معاهم وباش انت تفهم لشي واحد بان الاصنام راه ما تنفعك ما تضرك راه ما تحتاجش بزاف الوقت. t'as pas besoin de beaucoup de temps pour convaincre quelqu'un qu'une statue ne peut pas être adorée parce que tu la sculptes avec tes mains. كيفاش انت كتصاوب شي حاجه وتحطها وتصاوب لها الكاله الا ما صوبتهاش كاله طيح. يعني حتى الستاتيو ما حطيتيهاش درتي لها كاله مزيان بالبوا ديالها ماشي غطيح. وكيفاش انت واحد الحاجه خصك انت تبقى تسندها وتقادها وتعاونها تنوض انت تبقى تعبدها تقول لها نفعيني وضري فهي ما يتفاهم معاهم ولكن ما بغاوش يتفاهموا والو. تيقولوا هذا هو منين ما نخرجوا تيقولوا دير جهنم تيقولوا له سيدي جهنم مرحبا بها. فلما عيا يدي فاتيغي بزاف وباه هو كان هو اللي تيصاوب لهم هو المقدم تيصاوب لهم لي ستاتيو وتيبيعوا يشري ولا عنده الشركه الكبيره تاع صناعه الاصنام. فقرر سيدنا ابراهيم الى essayer de يعني une façon pour leur faire comprendre mais cette façon c'est une façon pratique. بغا يبين لهم بطريقه عمليه بان الاصنام راه ما كينفعوش وما كيضروش. فشنو دار؟ تعرفوا القصه انه كان يوم عيد خرج القوم الى خارج البلاد وهو بقى مع الاصنام فكسرها. الى كاسي كاع لي ستاتيو. Il a laissé un plus grand, plus fort, il a une hauteur énorme وخلاه ودار له واحد الفاس هنايا وجاو الناس لقاو كاع لي ستاتيو كاسي صوف ان. فقالوا شكون اللي هرس هاد الاصنام؟ فقال لهم سيدنا ابراهيم بوزي لا كيسيون قولوا سولوه قول لهم شكون اللي هرسكم؟ قالوا له هادو راه مهرسين. قالوا له سولوا الكبير هذا لو بلو غران celui qui n'est pas cassé il peut vous dire c'est qui a fait celui qui a cassé les. فقالوا له tu sais bien qu'il parle pas. قال لهم ايوا انتم ما كتعبدوه الا ما كيهضرش وما كيسمعش وما كيعقلش مصيبه حلال. إذا نتوما شهدتوا على راسكم vous témoignez contre vous-même que lui il ne mérite pas d'être adoré. Il ne peut pas se défendre, il n'entend pas, il ne parle pas. Comment tu peux adorer quelqu'un? Tu lui demandes quelque chose, il n'a pas le pouvoir de te donner cette chose. Quand tu parles avec lui, il ne t'entend pas. Comment c'est un dialogue de sourds qui m'a dit بالفرنسية تتهضر مع شي واحد ما كيسمعش ولا ما كيشوفكش ولا ما كيهضرش ما يمكنش. فلذلك قال فعلهم كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. شنو داروا هما؟ قال القرآن فرجعوا إلى أنفسهم فقالوا إنا نحن الظالمين. قالوا c'est vrai, le moment où Sidna Ibrahim a posé la question et le moment où ils vont riposter, ce moment-là, le Coran il te parle de l'intérieur de ces gens-là. D'abord le Coran
الانتيريور داخل في وسط الناس وقال لك شتي هذاك اللي تيهرب من الحق عرفوا بدليل انهم قالوا الصح عنده الحق ولكن سي با فوا اوت ما قالوش لا راه الصح معك الحق قالوا لا عنده الحق هذا السيد هذا جيت يقول سي لوجيك ولكن ما يقدرش يقولها فمه ولكن القران قولها لهم بالركزي لهم قال لهم راه الانتيريور جونتي celui-là il a raison comment on peut adorer des choses qui ne peuvent pas nous apporter ni bien ni mal comment on peut les adorer حنا كنعرفوا ان الاله خص يعطيك خص يتفاهم معاك خصو يعذبك يدخلك الجنه يدخلك جهنم il a un pouvoir il peut décider هذا المومون ثم نكسوا على رؤوسهم ils ont changé قالوا له لقد علمت ما هؤلاء ينطقون فقالوا له دي قال لهم comment vous pouvez adorer شنو قالوا انصروا آلهتكم قالوا حرقوه وانصروا آلهتكم ما مفهمينش اخويا انت عندك الحق ولكن ولا تبعناه هكذا قالوا انصروا حرقوه وانصروا آلهتكم عندك دو شوز on va te brûler et on va triompher nos statues غادي نكونوا سيدنا إبراهيم à travers ce geste il a fait réagir son peuple pendant 10 secondes. لكن النبي صلى الله عليه وسلم il a fait un travail sur une génération qui adorait les statues et qui est devenue une communauté qui combattait les statues, qui combattait l'association. فكان الصحابة اللي كانوا كيعبدوا الأصنام كان تيصافتهم النبي صلى الله عليه وسلم ويقول لهم فين ما لقيتوا شي صنم عند شي قبيلة لما الإسلام حكم تيقولوا فين ما تلقاو شي صنم عند شي قبيلة كانوا تيعبدوه هرسوه حيدوه و 360 statues il était autour de la Mecque il était هرسها النبي صلى الله عليه وسلم كاملة ماشي هو ceux qui adoraient les statues c'est eux qui l'ont cassé هذوك اللي كانوا كيعبدوها هما اللي هرسوها ماشي هو جاب لهم انا le plus fort et j'ai le pouvoir et j'ai le droit je suis le messager d'Allah je vais tout casser لا كيقول هذاك اللي كيعبد السيف هرسها تمشي هرسها وكيمشيو مع الناس كاملين يهرسوا داك الشيء فبالتالي avant de casser tout ce qui est intérieur il faut commencer par soi il faut commencer par l'intérieur et de travailler sur son intérieur beaucoup d'entre nous il va faire attention aux apparences, faire attention à la façon avec laquelle il va faire la prière. Est-ce que c'est bon les mains dans la bonne position? Est-ce que la tenue est bien? Est-ce que je suis bien? Je fais tout comme il se doit. Et à l'intérieur, il n'est pas là. Il ne fait pas attention à même ce qu'il dit. Et parfois, la majeure partie d'entre nous, quand il fait la prière, il se trompe. À 80%, il ne sait même pas est-ce que la troisième ou la quatrième, ou là, il lui manque une prosternation, ou là, pour la seule raison, c'est que l'intérieur, qui est le plus important, il n'a pas assez de travail et assez de considération chez un musulman. Et l'insan, le jour du jour dernier, il va être jugé par rapport à son intérieur. فلذلك النبي صلى الله عليه وسلم رجعنا لواحد الحاجه اننا الا بغينا نصلحوا شي واحد خصنا نصلحوا الداخل ديالو او ديبي خصنا نصلحوا عقيدته ولا ودي راه خاصك اولا تعرف بانه الله سبحانه وتعالى هو الوحيد الذي يسمع له وهو الوحيد الذي يطاع وهو الوحيد الذي يعبد. Il doit chacun d'entre nous revenir à tout ça, aux bases. Et quand on dépasse tout ça et on commence à voir la prière sur le plan juste apparent, on ne ressent pas. Et il n'y a pas cette prière qui change les habitudes. لما الإنسان يهتم بالحركات والقلب بعيد على الله سبحانه وتعالى أو كثير المعاصي en fin de compte كيلقى راسه انه يصلي ولا يصلي يذكر ولا يذكر يقرأ ولا يقرأ
كل ما قال الله أكبر يقول هو الله أحد الله الصمد لم يلد. كل ما قال الله أكبر قل أعوذ برب الفلق قل أعوذ برب. كل ما صلى هذه هم الآيات التي يقرأ. ما قال والله أنا ليش من حفظ السورة أخرى والعاديات ضبحا، إذا قلت والعاديات ضبحا وأنا لا أحفظها ولا عاد كنحفظها انتبهت كنبقى نقول صح راه خصني نعرف واش كنقول هذه الكلمة ولا كنقول هذه الكلمة. سي سا لو بلوز امبورطون دون لا بريير، سي ديتر توجور ايفيي، ماشي نبقى غير كندوز وصافي. فبالتالي لذلك النبي عليه الصلاة والسلام quand il rentrait dans une prière chaque fois quand il sortait d'un autre monde، كيجي من واحد العالم آخر بحال دخل الآخرة وخرج للدنيا، بحال دخل القبر وخرج من القبر للحياة، كان دائما هذا الشونجمون. فبالتالي الإنسان الذي يشتغل على الداخل ديالو يقويه، فهذا الذي عمل عليه النبي صلى الله عليه وآله وسلم في تغيير المجتمع. نسأل الله سبحانه وتعالى أن يغفر لنا وإياكم أجمعين وأن يرحمنا برحمته إنه هو أرحم الراحمين. اللهم إنا نسألك يا رحمن ويا رحيم إيمانا راسخا، اللهم إنا نسألك إيمانا راسخا، اللهم إنا نسألك يا أرحم الراحمين إخلاصا في القول والعمل. اللهم اجعل أعمالنا صالحة ولوجهك خالصة ولا تجعل لأحد غيرك فيها شيئا. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تختم لنا بخاتمة الخير. اللهم إنا نسألك أن تجعل آخر كلامنا من الدنيا لا إله إلا الله محمد رسول الله. اللهم ثبتنا يا أرحم الراحمين بها على الصراط، وثبتنا بها عند القبر يا أرحم الراحمين، وثبتنا بها في هذه الحياة الدنيا يا أرحم الراحمين. اللهم إنا نسألك يا رحمن يا رحيم، نسألك المغفرة والرحمة لنا ولآبائنا ولأجدادنا ولأخواننا ولعائلاتنا وعائلات المسلمين. اللهم إنا نسألك أن تشافي كل مريض وأن تعافي كل مبتلى. اللهم شاف مرضانا ومرضى المسلمين وعاف مبتلانا يا أرحم الراحمين. اللهم إنا نسألك يا رب الناس أن تذهب الباس وأن تشفي، أنت الشافي لا شفاء إلا شفاؤك، شفاء لا يغادر سقما. اللهم إنا نسألك أن تهدي أبناءنا وأبناء المسلمين. اللهم اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم احفظهم بما حفظت به الذكر الحكيم. اللهم احفظهم بعينك التي لا تنام، واكلأهم في كنفك الذي لا يضام. اللهم اهدنا وإياهم يا أرحم الراحمين. اللهم ائت بهم إلى صراطك المستقيم كيف شئت وما شئت يا أرحم الراحمين ومتى شئت. اللهم إنا نسألك أن لا تدع فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما. اللهم ارحم بفضلك جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله رب العالمين.